1 июл Владимир Путин қонуни таҳти рақами 274 дар бораи ворид намудани тағйирот ба қонунгузорӣ дар бораи муҳоҷиратро имзо кард, ки дар он муҳоҷирони меҳнатӣ ба таври возеҳ тафриқаандозӣ карда мешаванд. طبق نوآوری مهاجران عهده دارند که هر 3 ماه برای نداشتن ویچ-اسپید و 8 بیماری سرایتی آزمایشی طبی گذارند. در این باره روز 1 ایول آژانس اطلاعاتی تاس خبر داد. در نوبت خود فعالان صحیفه ما مهاجران در فیسبوک جزئیات قانونی نو را پیشکش کردند. مهاجر باید هر 3 ماه از تشخیص طبی عاید به نبودن ماده‌های نشأه‌دار و پسیخوتراپی، بیماری‌های سرایتی و ویچ-اسپید آزمایش گذارد. تست реакция زنجیری پلیمرازی باشد عموما هر 3 روز آزمایش نماید. گذشته از این مهاجران باید همه این آزمایش ها را تنها در تشکیلات های وکالتدار منطقوی با مانند MMC ساخارова که با نرخ های گرانی خود و مناسبت تحقیرآمیز نسبت به مهاجران مهنتی معروف است گذارند. Работодатели таким образом, чтобы организованные трудовые коллективы могли самостоятельно приезжать и организовывать прививку своих работников. یادرس میکنیم که چند قبل رسانه ها نوشته بودند که مقامات روسیه امکان جاری کردن اندازه 1% را از همه انتقال پولهای فرامرزی اشخاص از جمله میلیون ها مهاجران مهنتی از آسیا مرکزی بررسی می نماید. طبق حساب های اقتصاددان ها جاری کردن این انداز می تواند همه ساله به بودجه فدراسیون روسیه $400 میلیون ایلاوگی وارد کند.